مشين تي ڏا 3 ڏينهن ٿيا آهن مان کي ڪمپني جو رپورٽ نه ڏني، ڇا ڪمپني جو رپورٽ آ، مزورن کي ڏهاڙي ملي ٿو، ڪم هلي ٿو، پوزيشن ڪيئن آ؟ سائين ڪمپني جو تمام بهترين ڪم هلي ٿو، فرسٽ ڪلاس ڪم هلي ٿو ۽ هڪ ٻي ڳالهه آهي. اهوڙي ٻي وري ڇا ڳالهه آ، کلي ڳالهاء مان سان، ٻي ڳالهه ڇا آهي وري؟ سائين اسان جي اهو پاڙي ۾ ٽلڻ جا وڏا شڪايت آهن، هڪ چڪر توهان جو ئي شڪايت آيو توهان ڏي به. ها اهو ئي ٽلڻ آ جتي آيو هو اوطاق تي. ته پوء بندوبست ڪيو هني جي هني ڏي هلون، هني کي ٻه ٽي پادر هڻان ائين نسندر ٿو. بسم الله ڪيو هلو. هلو هلو سائين هلو. پيٽ کي تڪليف آ. اهو هيترا ڪير هڻي ٿو؟ اهو ئي آ. اهو مذاق بس تنهنجي آ. محبت ۾ مذاق ته ٿي. اهڙي جڳهه تي مان ويٺو آ. اهو مذاق مان پنهنجي پيء جو به نه سهندو آ. اهو مذاق مان سان نه ڪر. ڀلا مان ڀتر آهيان مان ان تي چڙي پئي. چڙان نه ته ٻيو ڇا ڪران. اهو خبر ٿي ٽيم تڪليف وارو هوندو آ. بند باٿ روم ڇڏي اسان کليل جڳهه تي ايندا آهيون اتي به نه ڇڏيندا آهيون. مون سان جهنگل جو خيال ويهايو آ مان پوء ڇا ڪران. نه ڳالهاء ته نه ڳالهاء. ڪڏي آيو منهن جو. اهو ٽلڻ نه سڌرندو، اهو وري نئون ڇوري اٿس. سائين ٽلڻ اهو ٿي. اهو ئي اڙي. وٺي اچوس. وٺي اچ پادر ٻه ٽي هڻان. هل وڏيري ڏي. هل ڏي. وڏيري ڏي تون اسان جو علائقو خراب ڪيو آ. هل. چوين ٿو. تو علائقو خراب ڪيو آ. ڪهڙو وڏيري جو زمين تي قبضو ڪيو آ. مان غريب بابا کي ڇڏ الله جو نالو. بندوبست وڏيرو ڪندو هل تون. وڏيرو. منو مان کي ڇڏو چاچا. گهڻو ڊرامو نه ڪر وڏيري ڏي هل. وڏيري ڏي هل. اهڙو سائين حشر ڪريس وري ياد ڪندو. اڙي تون مڙدي نه سڄو علائقو اسان جو بدنام ڪيوئي. جيڪو غريب اچي پوندو علائقي ۾ هن جي گهر ۾ جهاتيون ٿو هڻي. ها اڙي بوٽ ڪڍي ڏي پراڻو بوٽ ڪڍي ڏي اڄ مان کي. وڏيرا هي پادر ٿي ماريس. اڄ پادر گهڻا پادر هڻان 12 پادر اڄ هڻندو مين توکي مت. ڇڏا سدا اڄ ننڍو ڀاء مان کي چوي ٿو هي جوتا ڏسين ٿو ٻي چڪر هن علائقي ۾ نظر آيو آ نه. هي نه سڌرندو وڏيرا سڌرندو. الله تي ننڍي ڀاء کي آفيسر ڪندو. الله ايم اين اي پي ٻڌ الله منهنجو مست غريب جو الله. نه سائين هي ڪتي جو پڇ آ نه سڌرندي پوليس جو حوالو ڪري ڇڏ. اڄ ننڍو ڀاء چيو آ ڇڏونس ٿا ٻئي چڪر تون هتي نظر آيو آ نه ڪندي گهر اچي بيهاريندو مين ايندي نظر. صحيح چوين ٿو وڏيرا صحيح چوين. ڪڪڙ ٿي ڪڪڙ ٿي اڙي ڪڪڙ ڪري ڪڪڙ ٿيڙو چلڻ. اپا وي وڏيرا چنڊي کي ماريو آ وڃ ڇڏايانس. وڏيرا وڏيرا ڇڏيس هٿان ٻڌين ٿو اڄ ڇڏي ٻئي چڪر اهو غلطي نه ڪندو. اڄ اسان هن کي معاف چوان تون چاچو آنس ٻئي چڪر نظر نه اچي مان ٻڌو آ تون پاڻ به ڇڙو آ هنن کي به ڇڙو ٿيو. چاچي جو چوڻ نه وڻندو آ وڏيرا. هن کي مان ڪٽيندس. ٻئي نظر نه اچن هن ڳوٺ ۾. نه اينداسين. جي سائين. ڪمدار ڳالهه ٻڌ چپ ڪر. ڪمدار ڳالهه ٻڌ، ٻئي چڪر هي ٻئي ڳوٺ ۾ نظر آيا نه، هي سر ۾ وار نه هوندئي ڪمدار. حاضر سائين نظر نه ايندو. ماڻهو بليڊ سان سر ڇا ڪندا آهن گنجو ٿي وڃن، مان ٽريڪٽر جو بليڊ ئي وهائيندس. نه ايندو سائين نظر. تون هوندين نه سر. سمجهه پنهنجي هن کي. وهي. توکي. چاچا او مون کي ڏڍ وارو ته مان ڪجهه نه ڪريان چاچا. ڇا ڪريان؟